گتوانی شپ، گبریل گارشیا مارکیز، محمد عاصم بٹ، بلوچی رجانک شرف شاد۔ ما ہر سے ٹیبل ءِ دیما نشتگ اتیں۔ یکے ءَ مشین ءَ کٹیں زرے مان کت۔ ورلیئرز ءَ پدا ہما ریکارڈ بندات کت کہ سرجمیں شپ ءَ لگتگ ات۔ چہ آئی ءَ رند ہمک چیز انچو تیزی ءُ اشتاپی ءَ بوت کہ مارا چار ءُ تپاس ءِ موہ ہم نہ رست۔ چہ ایشی ءَ پیسر کہ مارا سما بوتیں ما کجا اتیں ءُ پہ شگرب ءُ مگرب ءِ زانگ ءَ مئے مارشت سہی ءُ سرپد بوتیناں، ویل پیش اتکگ ات۔ اچ ما یکے ءَ وتی دست ٹیبل ءِ سرا ایر کت ءُ دزموش کنان بوت۔ ما آئی ءِ دست دیست نہ کت، بلے برمش بوگ ءَ ات۔ دست یک گلاسے ءَ اڑت ءُ پدا بے تواری ءَ مان شانت۔ آ دوئیناں دست ٹیبل ءِ سرا ایر کتگ ات۔ ما یک دومی ءِ شوہاز ءَ تہاری ءَ چم رمبڑینتنت ءُ ما سہیناں یکے دومی پول ات۔ سیل لنکک ٹیبل ءِ سرا وت ماں وت ہمگرنچ بوتگ ات۔ اچ ما یکے ءَ درائینت، بائدیں ما برویں۔ ما انچو پاد اتک ءُ اوشتاتیں، گوشئے ہچ ہم نہ بوتگ۔ انگت ءَ ما ہوش ءُ سار اتیں۔ ہال ءِ نزیک ءَ گوزگ ءِ وہدا ساز ءُ زیملی ءِ توار انچو گوشا کپت چو کہ چول تیاب ءَ ڈیک ورنت۔ مئے پونزاں اودا ودارا نشتگیں جنینے ءِ بو آہگا ات۔ دروازگ ءِ نیمگا گام جنانا مارا وتی دیم ءِ ہال ءِ شاہگانیں مزنی ءِ سما بوت۔ یک رندے پدا ما انچو مارت کہ بو مارا وشات کنگا انت۔ دروازگ ءِ نزیکا نشتگیں جنینے ءِ ہزار نازیں بو۔ ما کجا روگا ایں؟ ما پرست۔ جنین ءَ پسہ نہ دات۔ چکوئیں کرسی ءِ برزیں ٹک ٹک ءِ تواری مئے گوشاں کپت کہ چہ آئی ءِ پاد آیگ ءِ سوب ءَ ودی بوتگ ات۔ ما شلامگیں تہتگانی سرا گامانی پاد برمش اشکت ءُ پدا جنین واتر بوت ءُ شت۔ دمانی ءَ رند کبزہانی چسکگ ءِ توارا گوں مئے پشتی نیمگا دروازگے بند بوت۔ پشتا چک جت، چٹ مئے پشتا یک درآمدیں سہبے چو زہما تل کنوک ءُ سارتیں گواتے کشگا ات ءُ یک توارے ات کہ آئی ءَ گوشت، چہ راہ ءِ سرا دور آیت، اے راہ ءِ سرا من روگایاں۔ ما پشتا چک جت۔ آواز ءَ پدا گوشت، شما انگت ءَ دروازگ ءِ دپا اوشتاتگ ات؟ ما چاریں آتراپاں پر چکرتیں۔ ہمک نیمگا ہمے توار گوشاں کپگا ات۔ ما گوشت، ما چہ ادا ڈن درکپت نہ کنیں۔ گوتواں چمب جتگ، مئے چماں چم کلونڈتگ انت۔ چٹ ہمے کترہ ءَ انچو سما بوت، بازیں دروازگ پچ بوتگ انت۔ مئے یک ہمراہے گسر کپت۔ انچو سما بوت کہ تہاری ءَ آئی ءِ پاد انچو پہ دیم کپگا انت۔ آ پر چکروکی وران انت، کش ءُ گور ءِ چیزاں ڈیک وران انت۔ تہاری ءِ تہا آئی ءَ چہ یک جاہے ءَ گوشت، ما نزیک پہ نزیکیں کش ءُ گورا سڑتگیں پیتیانی بو شنگتگ۔ ما پدا آئی ءِ دست گپت، دیوال ءَ تکہ دات، اوشتاتیں۔ یک توارے چہ مئے نزیک ءَ گوست، بلے دومی نیمگ ءَ شت۔ بوت کنت اے تابوت انت، اچ ما یکے ءَ گوشت۔ ہما کہ کنڈے نز اتکگ ات، ترند ترند ءَ ساہ کشگ ءَ ات، گوشتی، اے پیتی انت، من چہ درکسانی ءَ پر گپتگیں گدانی بوہ ءُ باس ءَ آشنا اوں۔ ما بوہ ءُ باس ءِ نیمگ ءَ شتیں۔ زمین ءَ کنڈ ءُ بیٹ مان نہ ات ءُ نرم ات۔ ما یک وشبوہیں دمگے ءَ روان اتیں۔ یکے ءَ مئے دست گپت۔ مارا نوک ءُ زندگیں پوستی ءِ زندگی ءِ سما بوت، بلے ما دیما ہچ وڑیں دیوال نہ دیست۔ اے یک جنینے، ما گوشت۔ ہمائی ءَ سڑتگیں پیتی ءِ بو مارتگ ات، گوشتی، منی ہیال ءَ اے وپتگ۔ مئے دستانی چیرا ایریں جان ءَ درہگے زرت۔ انچو سما بوت آ لرزان ءُ شتران روان انت۔ آ چہ مئے دزرس ءَ ڈن ات، بلے کم کم ءَ بیگواہ بوگ ءَ ات۔ یک تاریخی ءِ بدل بوگ ءَ رند کہ اے نیام ءَ ما سرجمی ءَ نز اتکگ ءُ یکے دومی ءِ کوپگانی سرا جہل اتکگ اتیں۔ آئی ءِ توار مئے گوشاں کپت۔ اودا کئے ایں؟ آئی ءَ جست کت۔ ما ایں۔ ابید سرپرا ما درائینت۔ مئے گندلانی کپش کپش ءِ توار برز ات۔ تہاری ءَ چمپلانی شوہاز ءَ پادانی برمش ءُ پاداں یکے دومی ءِ سرا پر مشگ ءِ توار ات۔ ما دیست یک جنینے نشتگ، مئے نیمگ ءَ چارگ ءَ انت، بلے انگت ءَ آئی ءِ واب سرا انت۔ شما ادا چے کنگ ءَ ئے؟ آئی ءَ پرست۔ مئے وتی سر پر نہ بیت، مئے چم گتواں چم جتگ ءُ کلونڈتگ انت۔ آواز ءِ توار اتک، آئی ءَ اے بابت ءَ کمکے اشکتگ۔ روتاکے ءَ نبشتہ ات، سے مردم پیشگاہ ءَ نشتگ، شراب نوشگ ءَ بوتگ، اودا پنچ شش گتو ہم بوتگ۔ یا بوت کنت ہپت گتو۔ چہ آہاں یک مردمے ءَ آئی ءَ آہانی گیگان گپتگ ءُ سوت جتگ۔ گنتریں گپ اش انت کہ آ یک کلاکے ءَ پشت ءَ ات۔ آئی ءَ گوشت، ٹپتگیں مرگاں سٹ کتگ ءُ آہانی چم کشتگ انت۔ آئی ءَ گوشت کہ اے گپ روتاک ءَ وَ نبشتہ انت، بلے روتاکانی گپاں کس باور نہ کنت۔ اگاں آ اودا شتگ انت، گڑا آہاں گتو الما دیستگ انت۔ ما درائینت۔ جنین ءَ گوشت، آ شتگ انت، اے دگہ روچ ءَ درستیں پیشگاہ چہ مردماں سرپچک بوتگ، یک جنینے ءَ گتو چیر داتگ انت۔ گوں مئے چک جنگ ءَ جنین بے توار بوت۔ مئے دیم ءَ پدا دیوالے ات۔ گوں چک جنگ ءَ مئے دیم دیوال ءِ نیمگ ءَ بوتگ ات۔ مئے کش ءُ گوراں مارا ہنگراں زرت۔ چونائی ءَ اودا مدام دیوالے بوتگ۔ مئے دست چہ یکے دومی ءِ دستاں لگوشت انت۔ ما لاپ کشان زمین ءَ بوچنگ ءَ اتیں۔ آ گوشگ ءَ ات، سروں در نہ روت کہ پیتی کجا انت۔ در ہیال ءِ من، ما دگہ جاگہے ءَ ایں۔ ادا بیا، مئے نزیک ءَ کسے ہست؟ ما گوشت۔ انچو سما بوت کہ آ مئے نیمگ ءَ کنزت۔ ما انچو مارگ ءَ اتیں کہ آ گوں ما ڈکتگ ءُ اوشتاتگ ءُ آئی ءِ گرمیں ساہ مئے دیم ءَ لگگ ءَ انت۔ گشاد کن، بیا ادا۔ ما گوں آئی ءَ گوشت۔ ما سرپدیں کہ اودا کسے ہست۔ بوت کنت آ سر بوتگ ءُ سوج داتگیں نیمگ ءَ شت۔ یک دمانے ءَ رند واتر بوت ءُ گوشتی، منی ہیال ءَ آ بچکے بی۔ شر، چہ آئی ءَ جست بکن کہ مارا پجا کاریت۔ ما گوں آئی ءَ گوشت۔ آئی ءَ جست کت۔ بچکی ءِ سادگ ءُ مارشتاں ہورکیں توارے مئے گوشاں کپت۔ آ گوشگ ءَ ات، ہئو، من شمارا پجا کاراں، شما ہما سہیں مردم ات کہ آہانی چم گتواں کشتگ انت۔ پدا یک مزن عمریں توارے ات، یک جنینی توارے ات۔ انچو سما بوت کہ جنین بندیں دروازگ ءِ پشتا اوشتاتگ ءُ گوشگا انت، تو گوں وتا گپ کنگا ئے۔ آئی ءَ ابید چہ زہگ ءِ توار ءِ اثر زورگا گوشت، نا، بن اصلا ہما مردمانی چم گتواں کشتگ انت، آ ہمدا ہاں۔ قبضہانی چیسکگ ءِ توار بوت۔ عمرا توامیں جنین نزیک ترا کنزت۔ اشاں لوگا سر کن، بچکا گوشت۔ من نزاناں اے کجا نشتگاں۔ بالگیں جنین ءِ توار ات۔ چو ہم بے حیا مبو، چہ ہما شپا پیسر کہ گتواں آہانی چم نہ کشتگ اتنت، ہر کس آہانی لوگ ءِ ڈس ءُ نشان ءَ زانت۔ آئی ءَ گوشت، اگاں من اشاں ڈنا بہ براں، انگت ہم کس باور نہ کن۔ ما چہ وتی جاہ ءَ نہ سرتیں۔ ما دیوال ءَ تکہ داتگ ءُ گوشدارگ ءَ اتیں۔ جنین ءَ گوشت، اگاں شمارا دگہ کسے بہ بارت، گڑا دگہ گپے، بلے اے بچک ءِ گوشتگیں گپ ءِ سرا باور کئے کن؟ بچک ءَ گپ گڈت ءُ آئی ءِ توار ات، اگاں من اشانی ہمراہی ءَ ڈن ءَ دمکاں در بیاہاں ءُ بگوشاں کہ اے ہما مردم انت کہ آہانی چم گتواں کشتگ انت، گڑا گونڈو مارا سنگ جن انت۔ دمک ءِ مردم گوشنت کہ اے وڑ ہچبر بوت نہ کنت۔ پہ یک دمانے ءَ سرجمی ءَ بے تواری ءَ مان شانت۔ دروازگ ءِ بند بوگ ءِ توار بوت۔ بچک ءَ گوشت، بن اصل ءَ گپ اش انت کہ من ٹیری اینڈ the پائرنس ءَ وانگ ءَ آیاں۔ یکے ءَ مارا الوت کت۔ من آئی ءَ سرپد کناں۔ پدا لاپ کشان بوت ءُ توار ءِ نیمگ ءَ شت۔ اے بچک من ءَ دوست بی، آئی ءَ گوشت۔ کم چہ کم مارا گوشت کنت کہ اے ہپتگ ءَ ٹیری ءِ سرا چے گوستگ؟ ما جیڑت، آ مئے ستک ءُ باور ءَ توان دیگ ءِ جہد ءَ انت۔ بلے گونڈیں بچک ءَ گوشت، منا گوں اے گپ ءَ کار نیست، منا بس رنگ دوست بنت۔ ما گوشت، ٹیری یک مانگیشگی ءَ کپتگ۔ اے ویل جمعہ ءِ روچ ءَ بوتگ، مرچی یکشنبہ ءِ روچ انت۔ مروچی من بس رنگاں چارگ لوٹاں۔ آ سارت، بے مڑا ءُ درآمدیں گالوارے ءَ گپ جنگ ءَ ات۔ اچ ما سیمی واتر بوت، گڑا ما گوشت، سے روچ انت کہ ما گاریں، یک دمانے ہم تاہیر نہ گپتگیں۔ چہ ما یکے ءَ گوشت، شر انت، باید انت کہ ما دم ءُ دیتے بکنیں، بلے کس کسی دست ءَ یلہ مہ دنت۔ ما جہلا نشتیں۔ یک درا نہ بوکیں روچے مئے کوپگ سراں سوچگ ءَ ات، بلے مارا گوں روچ ءَ ہچ وڑا کار نیست ات۔ آ مارا ادا اودا ہمک جاہ ءَ سما بوتگ ات۔ ما دوری، وہد ءُ نیمگانی مارشتاں زبہر بوتگ اتیں۔ ہمے وہد ءَ باریں چنچو توار مئے کش ءُ گوراں گوست، گتواں مئے چم کرونڈتگ اتنت۔ ما گوشت۔ چہ ہما تواراں یکے ءَ گوشت، ما اودا نشتگیں، ہمے وڑا ہمکوپگ ءُ ہمزانی ءَ ودار کنان ءَ، آوازانی ایرریچ ءَ ءُ ساہگانی ایرریچ ءَ، تہنا ہمے ہاترا کہ بوت کنت کہ یک پجاروکیں توار یا بوہ ءُ باسے مئے نزیک ءَ بگوزیت۔ روچ مئے سر ءِ مہرا ات، مارا باپ کنگا ات۔ یکے ءَ جست کت، براں پدا دیوال ءِ نیمگا رویں۔ گڑا دومیاں ابید سر ءُ پرا وتی سر ناآشنائیں رژنائی ءِ نیمگا برز کتنت۔ اناں، انی اناں، مارا ودار کنگی انت، داں ہما وہدا کہ روچ مئے دروشماں پلوشگا بندات بکنت۔ ماہتاک سچکان، نومبر 2013۔ History maker Balochi.